Please listen carefully. Καλώς ήρθατε στο Radio Πικραλίδα. The Radio Πικραλίδα. Welcome to Radio Πικραλίδα. Radio Πικραλίδα, το ιντερνετικό ραδιόφωνο των ανήσυχων εφήβων του Δικτύου για τα Δικαιώματα του Παιδιού. Με την υποστήριξη της UNICEF και χρηματοδότηση της Πολιτικής Προστασίας και Ανθρωπιστικής Βοήθειας της Ευρωπαϊκής Επιτροπής. Με ραδιό πασχεδάκι παρέ μπορεί τα φύρβα δίχως ομαλή. Εμβούς, χαμπανιδόρε μό, μηχόν τα αρωβετή βο μόζου είναι και τα τσισόι και τα τσοβοβάρ που δεν παρασούν τα οφέλε γιουνόν, σοφά που κονάβει. Με βία πω ο σαβιού και τον ρίο πέ, ρεγκίδα πέ, αβία πλό μόζου πέ βάτ καρέγγε, γιο απ' το πέλα ο ζωζί βλέγα πιο πέλε αέτη δερυμνάν. أهلا وسهلا فيكم راديو الانتباه. أول إشي راح يكون لشباب اليوم شو اللي شافوه في اليونان أول ما جوا اليونان شو شي لفت نظرهم چرا راح تحكي زهرة؟ سلام تمام شنوال نوی عزیز یاسس اکرواتش ماس سلام علیکم بیا سورینگ اهلا بالمستمعين اول باری که وارد یونان شدم زنان و مردان میگم که آزادی بیش از حد داشتن به دیدگاه خودم Από την αρχή που μπήκε στην Ελλάδα το θεωρεί ότι οι άντρες και οι γυναίκες περισσότερη ελευθερία έχουν από κατά τη γνώμη της. पहले जब यूनान में आए थे मर्द और खवातीन ने एक दूसरे के मुस्लिम लोगों को आजादी हासिल थी اول ايش شافته في يونان انه في نساء ورجال عندهم حريه اكثر في اليونان خیلی برنامه‌ریزی بود و ذهنم رو درگیر کرد گذشت زمان وارد این جامعه شدیم و الان برام عادی شده افتو چکانه پارا پولی اتیپوشی که پریرگو ایتانه حالا سیگا سیگا που πέρασε ο χρόνος κάτι συνηθισμένο جب میں پہلے ادھر آیا تھا میرے لیے بہت عجیب تھی جب آہستہ آہستہ میں نے اس کے لوگوں کے ساتھ مطلب گل جڑ گیا پھر راستہ صحیح ہو وهذا الشيء شافته في الاول ما جت على اليونان بعدين مع الزمن شافته شيء عادي انه الحريه عند الناس دومين چیزی که دیدم این بود که دوستیای پسر دختر رو دیدم تو دفترو تھیما کو ایده ایتانا مشا استین سیسی تا اوریا کے کوریچیا دوسری دفعہ جب میں نے دیکھا لڑکے اور لڑکیوں کے آپس میں دوستی بتایا میں شلے بتنا فضا رہا انو العلاقہ بین شباب والبنات چیزی کہ کامرن در کشورهای آسیایی و اسلام دیدن شاید کاتی بو دین نشینتیش منو آشتیش
Ισλαμικές χώρες ή στις χώρες που είναι στην Ασία. Το Ισλαμικό μιλικό με πότ καμ δίκτε έτσι. وبالنسبة للدول الإسلامية مش شيء مش معتاد عليه في دول آسيا اللي هم فيها عايشين. بدأت همي موارد دختر و پسر وقتی که به سن 18 سال میرسن حق انتخاب و همه چیزی که در زندگی دارن دست خودشون میشه و تصمیم میگیرن. Μόλις ανηλικιωθεί το παιδί άνω των 18 θα έχει το δικαίωμα να διαλέξει το τρόπο της ζωής του και να συνεχίσει το υπόλοιπο της ζωής του. इसी वजह से जब लड़की 18 साल के हो जाते हैं लड़का उसी वजह से अपनी जिंदगी का आगाज शुरू करते हैं بعد الواحد يصير عمره 18 سنه بصير له يقرر طريقه حياته واسلوب حياته اللي بده يعيشها که بعد مراد هم سے بات کریں بلوت اتعجبت جد بلیونان على اساس اجيت على بلد اوروبي يعني مختلف كثير بس يعني ما شفت اختلاف انه كانه يعني حتى خاراز والمدن والناس والعادات يعني زي سوريا بالضبط ايه يعني نفس التقاليد نفس كل شيء όταν ήρθα στην Ελλάδα περίμενα να δω κάτι διαφορετικό όταν άκουγα για Ευρώπη μικρός. Αλλά όταν ήρθα είδα ότι μοιάζει πάρα πολύ με τη Συρία, με τους δρόμους, με την νοοτροπία, με την απλότητα του κόσμου. زمانی که به داخل یونان اومد منتظر این بود که خیلی تفاوت‌های بسیاری بین کشور خودشون ببینه با اینجا یا به نظر به اینکه به اروپا نزدیک باشه ولی تمامی مردمش، تمامی فرهنگش، تمامی شباهتاش به سوریه نزدیک‌تره. پیدا جب هم یونان من نیاد من سنات بہت زیادہ یونان کے بارے میں کہ بہت بڑا ہوگا یورپ کے یورپ بہت بڑا ہوگا جب میں ادھر پہنچے تو ایک جیسا تھا جیسے کہ سیریا میں ہے انہوں نے شربون قهوه بشكل عجيب وخاص بالبارد کہ پینوں ریپبلیکو کو سوتے کافے کہ کریو کافے اینجا بسیار زیاد کافے می نوشن و مصرف کافه شون خیلی بالا ہے ادھر بہت زیادہ کافے پیتے گرم اور ٹھنڈا Μετά τον Μουράδ, την εμπειρία της από την Ελλάδα θα μας μοιραστεί η Μαρδιά. Μπάδα, Μουράδ, παρεμό, Μάθιε, θα σου πει αυτό το σύμβολο. Μουράδ και Βάδα, Μαχδιά, σε σου. Μπάδα, Μουράδ και Μαχδιά. اولین چیزی که توی یونان خیلی برام شگفت آور بود این بود که مردمشون خیلی برای هنر ارزش قائلن مخصوصا تئاتر. Το πρώτο θέμα που ήταν εντυπωσιακό στην Ελλάδα κατάλαβε ότι ο λαός της Ελλάδας, οι Έλληνες, δίνουν πάρα πολύ σημασία στην τέχνη, κυρίως στο θέατρο. Και πέλη με Ιουνάνο έτσι, με είναι δεκάτα και Ιουνάνοι λόγοι πότε φαν πέ πάτ, ως καζάδα διχάνοντα, εσύ τώρα γιο, τέτορ πέ οι λόγοι κάμ καρτέ. Αλλά λύση σούφτω, ενώ οι Ιουνάνοι μεχτάμε ορθήρ φιλφάν, χάσταν φιλμάσρα. دومین نکته که برام خیلی عجیب بود این بود که وجود کلمات فارسی توی زبان یونانی بود. Το δεύτερο θέμα ήταν κάποιες λέξεις που μπορεί να μοιάζανε ή που χρησιμοποιήσανε στη περσικό λεξικό υπήρχαν. Το δεύτερο μόνο ήταν μέρα και ο Ιουνάν με τις αλφάς ζάτα μιλτέ, φάρσισε.
وانتبهت انه في كثير كلمات فارسيه بيستعملوها في اليونان. جو دوسرا بات میرے لیے یہ تو بہت تجربہ تھے کہ یہ لوگ لڑکوں میں سے جوان لوگ بہت بیکار ہیں اور یہ لوگ بہت زیادہ کافی پیتے ہیں انو كثير شباب شباب هون غالبيتهم عاطلين عن العمل عشان هيك بيشربوا قهوه عشان اليوم يمشي چیزی که خیلی بر من جالب بود این که کسایی که بالای سنن پیوند نمیشن به خانواده هایی که تو اروپا دارن افتو بو ایتن اندیپوشیاکو یا تی فاطیما ایتن ای اپنانوشی توش انیلیکوش بگینوتن ادو شنیلالا میرے لیے بہت تجربہ اور بات تھی جب لڑکے ادھر جو رہتے ہیں مطلب 18 سے اوپر ہو جاتے ہیں تو ان لوگوں کو جس کا فیملی دوسرے یورپ میں ہے اس کا مطلب زیادہ وہ ڈیلے ہوتا ہے کام وشی لفت نظر کمان دو مقدار الصغار انه يسوا لم شمل معاهله و یکی اینکه کشورهای مثلا ترکیه زبانشون فرق داشت با یونان و برای صحبت کردن خیلی خیلی مشکل ای اپیکنونیا ایتن دیشکولو یتی دکشران تی گلوشا میرے لئے بہت مشکل تھا جب میں ترکیہ سے ادھر آیا تھا تو اس لوگوں کا زبان بہت مختلف تھا والتواصل کان صعب لانو مکانوش عارفو اللغة و مردم یونان یادگیری زبان خیلی براش مهمه این پولی سیماندیکو یا تو شیدنش نا کسیرون کنشمو تی گلوشا یہ یونانی لوگوں کے لیے بہت ضروری ہے کہ جو لوگ ادھر آتے ہیں اس کا زبان سیکھ لینا چاہیے کثیر مهم اليونانيين انه يعرفوا لغتهم سيتكلم الياس روز اولی که وارد آتن شدم اولین چیزی که دیدم برام عجیب نبود بیشتر خوشم اومد خیابونایی بودش که با تاکسی داشتیم میمدیم سمت پارک ویکتوریا اوتان ایرتشن الادا دیمیتن پریرگو افتو پو دیمیتن پریرگو ایتن کپوش پو تو آرسه اکیم تیمرا پو متاکسی ایرتن استن پلاتی ویکتوریا
پہلے جب میں یونان میں آیا تو میرے لیے بہت تجربہ نہیں تھا بلکہ بہت پسندیدہ تھا. جب میں ٹیکسی میں بیٹھا تھا اور اٹلی کی طرف آ رہا تھا. ليش لفتنا انه اول مره جاج على ساحه فيكتوريا جب تاكسي. خیلی جالب بود وقتی پارتنون رو از دور دیدم. احساس کردم یه لحظه توی دنیای تاریخ قدم گذاشتم و دارم تاریخ و تایملاین دور زمانی رو دارم تجربه میکنم و اکتشاف میکنم. اتم پرسون اپو یروشلین اکروپولی پارتنون σκέφτηκε ότι έχει γυρίσει στο παρελθόν και ζει σε εκείνη την εποχή. जब मैं एक्रोपोलिस से गुजर रहे थे फिर मैंने सोचा कि मैं मेरी हकीकी दुनिया में अपना कदम रखा है. ولما مروا من جنب الاكروبولي عجبهم كيف راح كانوا الناس عايشين زمان قبل 2000 سنه. بعد زبانشون برام خیلی عجیب بود چون لهجه خیلی شیرینی داشتن و واقعا دوست داشتم، مخصوصا کلمه اوکی رو، اولین کلمه بودش که یاد گرفتم. تو آرش این گلوشا این الینکی گلوشا که تئوری اینه می اگلیکی گلوشا ای پروتی لکسی پوی منتشتا الینکا ایتن ای اوکی. میرے لئے بہت اچھی بات تھی کہ ان لوگوں کا زبان بہت میٹھی تھی. میری زبان مجھے بہت پسند ہے ان لوگوں کا. عجبت اللغة اليونانية أول شيء سمعوا عجبت اللغة اليونانية وشافها لغة حلوة أول كلمة تعلمها هي كلمة لا. ووقتی با مردمش ارتباط برقرار کردم فهمیدم که چقدر مردم خونگرم و خوبی هستن. این یکم برام عجیب بود چون فرهنگشون به علاوه رفتارشون یکم نزدیک به رفتار خودمون یا آسیایی ها بودش، یکم خونگرمن. Μετά που μπήκε μέσα στην επικοινωνία μαζί με τους Έλληνες, κατάλαβε ότι είναι πάρα πολύ καλοί άνθρωποι και μοιάζουν με δική μας λαό. जब इन लोगों से मेरा दोस्ती बढ़ गया, मैंने सोचा कि इन लोगों का मतलब कल्चर हम लोगों से मिलते जो थे बहुत अच्छे लोग के मतलब दोस्ताना माहौल लगते हैं. ولما صار تواصلت مع اليونانيين مع الشعب اليوناني شفت انه شعب طيب كثير وبيشبه شعبنا. وقتی که به یونان آمدم جالبترین موضوعی بود که کسایی که مدرسه را خلاص میکنن البته مکتب میرن پنتون بدون امتحان میتونن هر رشته ای که خواسته باشن ادامه بدن یا بخونن. مثلا در کشور ما این رقم نیست، باید دانش آموزان اول امتحان بدن که هر رشته ای که کامیاب میشن اون رشته را باید بخونن. اینجا که است دانش آموزان هر رشته ای که خودشان میخوان امور ادامه میدن. Στην Ελλάδα αυτό που ήταν εντυπωσιακό μετά από λύκειο, τα παιδιά μπορούν να διαλέξουν όποιο τέχνη ή ό,τι επάγγελμα θέλουν να συνεχίσουν να μάθουν για να πάνε πανεπιστήμιο, να το εκπαιδευτούν. Αλλά στις δικές μας χώρες πρέπει να περάσεις κάποιες εξετάσεις και δεν μπορείς να αλλάξεις την πορεία της εκπαίδευσης σου από λύκειο ως κάτι άλλο. हमारे मेरे लिए तो बहुत अजवाहर बात थी जब ये लोग प्राइमरी स्कूल से लेके जब इम्तिहान पास करते हैं फिर वो
جاتے ہیں ہائی اسکول میں. ہمارے لیے اس طرح نے ہمارے ملک میں جب ہم لوگ ایک امتحان پاس کرتے ہیں تو دوسری جگہ پہ ہم لوگ جا سکتے ہیں کسی سبجیکٹ کے بارے میں. ان لوگوں کا تھوڑا سا علیحدہ ہے. ليش لفت نظري انه في اليونان بعد الثانويه بتقدر تختار المدرسه الجامعه او المهنه اللي بتحب تشتغلها وتسويها وتتعلمها وتكمل فيها وبعدين تقدر تغير, بس في بلدنا ما بنقدر بعد لازم تدخل بعد الامتحانات ما بنقدر تغير اتجاه في الدراسه. Και μετά τον Αμπδούλ Ρασίδ θα μας μιλήσει Σαμίλα. Μπάντα Αμπδούλ Ρασίδ παρεμώ Σαμίλα Σοβάτου. Αμπδούλ Ρασίδ και βάζει Σαμίλα μου σε μπάτ κρίκ. Ωραία τη Σαμίλα, μπάντα Αμπδούλ Ρασίδ. یکی از چیزایی که جالبی که من اومدم یونان این بود که جایگاه و مقامی که به بچه و زن میدن خیلی بهتر از کشور آسیاییه. خیلی ارزش خاصی واسه یه زن مثلا چه تنها باشه چه با خانواده‌اش قائل میشن. برای نسبت به کشور آسیایی اینطوری نیستش. انقدر ارزش خاص به خانم و زنهای نمیدن. افتو پویتن ادی پوشی هم گوشتین الهازا بو این ایگینه کش که تا پدیا ایخونه پرشوتری اکسیا ایخونه پیو پولی εκτίμηση προς τους άλλους, αλλά στις άλλες χώρες, στις ανατολικές χώρες δεν υπάρχουν τέτοια. میرے لیے بہت تجاور بات تھی جب میں ادھر یونان میں آیا تھا تو ان لوگوں کا دے گا لڑکیوں خواتین کے لیے بہت ہی لوگ قابل احترام ہیں اور یہ لوگ اس کو صحیح جگہ فراہم کرتے ہیں جیسا کہ ہمارے ملکوں میں چیزیں بہت عام ہیں اور مطلب بہت فرق ہے. العجبا في اليونان انه بعد شافت انه الاولاد والاطفال والنساء لهم تقدير اكثر وحق اكثر في الحياه وفي تقدير الناس وقيمتهم في المجتمع لهم قيمه اكبر. بعد یکی دیگه هم از چیزای جالبی که اینجا بود این بود که اینا نسبت به مردم آسیا یعنی نسبت به مردم آسیا خیلی بهتر زندگی میکنن, چرا که هم به مثلا مردم آسیا بیشتر برای مشغول کار کردن و زندگی روزمرهشون گذرنده, ولی اینجا با اینکه کار میکنه ها کنار کار کردن یه ساعتی هم برای تفریح برای اینکه راحت زندگی کنن برای اینکه یه خودون خستگیشون رفع بشه میذارن, یعنی یه ساعتی بعد از کارشون هست تعطیلاتشون خوب استفاده میکنن. Οι χώρες που είναι στην Ασία, συνήθως ο κόσμος συνέχεια δουλεύει και δεν έχει τόσο πολύ χρόνο να βάλει για διασκέδαση. Αλλά στην Ελλάδα αυτό που έχει παρακολουθήσει είναι όσο που δουλεύουν, έχουν και χρόνο για διασκέδαση, για να βγουν έξω, για να πούν και να περάσουν καλά το χρόνο τους. ہمارے ملک میں آسیا میں سے مطلب بہت زیادہ فرق ہے لوگوں کے, یہ لوگ بہت زیادہ ہم لوگ بہت زیادہ کام کرتے ہیں ان میں ہمارے لیے کوئی وہ تفریقہ نہیں ہے, بعد میں لوگوں کے لیے بہت زیادہ وہ یہ لوگ جب کام کرتے ہیں تو ان کے لیے ایک وقت نکالتا ہے ایک دو گھنٹے کے لیے تفریح کے لیے, اسی وجہ سے ان لوگوں میں اور ہمارے لوگوں میں بہت زیادہ فرق ہے. اور ليش اللي شفته في اليونان انه في الناس معهم وقت انه يقدروا يروحوا يتسلوا يطلعوا يروحوا مشاوير, بس في بلدنا الناس بطلوا يشتغلوا
ما في وقت يروحوا مشاوير ويغيروا جو. بعد یکی دیگه اش هم اینه که نسبت به بچه ها یا همون جواناشون که اصلا بعد از اینکه به سن قانون میرسن دوست دارن که در آینده یعنی برای آیندهشون هم خیلی تلاش میکنن یا آینده بهتری واسه شون باشه، یعنی بتونن هر جور که دوست دارن زندگی کنن، یعنی استقلال خاصی به اونو میدن. تا پدیا و تخمالش انرژیتون هفونه انکسرتاشیه توش که برونا دیالکشون تروپو تی جوهی توش اوپس تلونه. جب یہ لوگ لڑکے اس کے بڑا بالغ ہو جاتے ہیں 18 سے اوپر، یہ لوگ اپنے لیے ایک جگہ تعین کرتا ہے کہ آئندہ کے لیے کوئی لائے عمل طے کرے. وہ بس یکبر الاطفال بيقدروا يختاروا حياتهم الخاصه ويعيشوا بعيد عن اهلهم. صوت عالي اليونانيين ولما يعصبوا بقول له لما يعصبوا يجنوا عرق اصبعني عرقوا اي شيء. Όταν μιλάνε οι Έλληνες, μιλάνε πολύ δυνατά και όταν θυμώνουν, φωνάζουν πολύ δυνατά και ξεχνάνε τι έχουν μπροστά τους. Μα αυτή η Ιουλανδία με αμλά πως σε δεν μπορούν να σώβαν μου κονάν, βάλει βάχτη και ασάβονι μισάν, τίγε φαριόντου τότε πιτάρ. یونانی لوگ بہت اونچی آواز میں بات کرتے ہیں، جب اس لوگ آپس کے جھگڑے ہوتے ہیں تو بہت اونچی آواز میں بات کرتے ہیں، جو اپنا جو اس کا مقصد ہے وہ بھول جاتے ہیں. سعيد كبالي وهلا بيحكي سعيد على الله زعوام فرهنگ من هر بچا گفتن و قشنگیاش که اون یه شهر به شهر میتونه اتفاق بیفته این مصادره کنید این زبان مثلا جاده به جدالیت داشته باشه و چیزای دیگه پر اپ افتا پوی پانتا پدیا تما گلوشا تما کوزمو ای تی شومورفیاس تی سپولیس που είπαν τα υπόλοιπα παιδιά. Δηλαδή αν και ταξιδεύεις σε καμία άλλη χώρα θα δεις αυτά. Αμπί λαρκό ναι μπάτ και αζομπάν και βάρε με χουμψρετή και σύσχερ και χουμψρετή και βάρε με καλτσάρ και βάρε με και πάμε λόγω και σύσχερ και πεζιάτε σε φάρ καρδέ. Το μπάτ λαρκό ναι καλούχα τανιήν μπάρντου γάι δεν τσάφρα αντουβαλ τάι ρε χτσούφνα σε σύσχερ και αν φύλλα. ما این که از کشورهای افغانستان، ایران، سوریه اینا نمیدونم اکثرا به خاطر جنگ یا به خاطر اینکه اونجا دولت ها دیکتاتوری آزادی نداره این دیکتاتوریه به خاطر این دلایلی که مسافرت کردیم اومدیم اروپا اون موقعی هم که اومدیم با خیلی از مسائل غریبه نبودیم یعنی میدیدیم تو تلویزیون میدونستیم بعض مسائل همه جای دنیا هستش Εμείς που ήρθαμε από διάφορες χώρες σαν Αφγανιστάν, σαν το Ιράν, σαν τη Συρία, οι οποίες χώρες υπήρχαν πόλεμο ή δεν υπήρχε ελευθερία. Αλλά πάντως κατά την τηλεόραση ή οπουδήποτε ξέραμε πώς είναι οι άλλες χώρες.
کیونکہ ہم لوگ جب یونان میں آئے تھے کہ وہ بہت زیادہ اس میں فرق تھا, کیونکہ ہم لوگوں کا جو افغانستان سے سیریا سے یا پاکستان سے ہم لوگ آتے ادھر کا مطلب ماحول جو رسم و رواج وغیرہ ادھر جو ہم لوگوں نے سنا ہے ٹیلی ویژن پہ مطلب ہم نے دیکھا بھی انه بعد شفنا انه كثير دول متشابهه من اللي فيهم حروب زي سوريا زي افغانستان وغير العراق انه في تشابه بيننا وبين بعض كثير اشياء لان جينا من دول فيها حرب ونفس الاوضاع. Αυτό που ήταν εντυπωσιακό όμως στην Ελλάδα, τα παιδιά που δουλεύουν στον δρόμο που είδα στην Ελλάδα. Γιατί θεωρεί εδώ στην Ελλάδα, παρότι υπάρχουν πάρα πολλές οργάνωσεις που βοηθάνε, που εκπαιδεύουν τους γονείς ή οτιδήποτε βοηθάνε σε κάθε ανάγκη της οικογένειας, παραδείγματος χάρη που υπάρχουν οι οργάνωσεις για τα δικαιώματα του παιδιού, οι οργάνωσεις για να αντιδράνε στο κακοποίηση στα παιδιά. Αυτό του κάνει εντύπωση που υπάρχει στην Ελλάδα. Αν ήταν σε μια άλλη χώρα, στο Ιράν ήταν ή άλλη χώρα ήταν, θα έλεγε ότι okay, είναι συνηθισμένο και το ξέρουμε. Δεν υπάρχει οργάνωση να τους βοηθήσει. Αλλά αυτό γιατί πρέπει να υπάρχει στην میرے لیے بہت تجربہ اور بات تھی کہ ہمارے ملکوں میں بچوں کے چھوٹے لڑکوں کو اتنا حقوق نہیں دیتے جتنا کہ ادھر یورپ میں مطلب یونان میں دیتے ہیں. جیسا کہ ہم لوگوں کا ادھر آپ کے سامنے جو ہم لوگ اکٹھے ہوتے ہیں حقوق کے بارے میں بچوں کے بارے میں بات کرتے ہیں, کیونکہ ہمارے ملک میں اس جیسا ماحول اس جیسا نہیں, کیونکہ ادھر کا جو لڑکے کام کرتے ہیں سارا اسی وجہ سے لوگ کہتے ہیں کہ اس کا کوئی وہ نہیں ہے, کیونکہ ان لوگوں کے لیے ایک عادت سی بڑھ گئی ہے, کیونکہ ادھر کا وجہ جو ہے ان لوگوں کا حقوق کے بارے بچوں کے بارے میں لوگ بات کرتے ہیں ان کے لیے مدد وغیرہ کرتے ہیں. وليش اللي مستغرب منه انه لما شفت في يونان في كثير منظمات عشان حقوق الانسان حقوق الطفل حقوق, لو انه في دول عندنا في ايران او افغانستان او باكستان انه غير الوضع لانه عندنا مليان مشاكل ومش حقوق, بس الغريب انه شفت انه هيك في يونان انه في هيك منظمات عشان يطالبوا في الحقوق. Good morning. When I come here, the first thing which was weird for me was the graffiti.
Όταν ήρθα πρώτη φορά στην Ελλάδα, εκείνο που με εντυπωσίασε περισσότερο από όλα ήταν τα γράφματα στους τοίχους. Αβαλίστηκε το داخل Ιουνάν που μόλις το ταβατζούς καρογερευτεί που είναι η νακοσιά η διβολή το داخل Χιαβουνά Ιουνάν. मेरे बहुत ताजवार बात जब पहली दफा यूनान में पहुंचा तो दीवारों पे वो पेंटिंग वगैरह देखा था मैं اول ما جيت على اليونان ليش لفت نظري هو الكتابات والجرافيتي على الحيطان like you get to see this on every street and everywhere you don't see such things in our country στην Ελλάδα βλέπεις γράφιτι σε κάθε δρόμο και σε κάθε τοίχο κάτι τέτοιο δεν θα μπορούσα να το δεις στη χώρα μας در یونان در هر خیابان و هر کوچه تو هر دیواری یه نقاشی دیواری دیده میشه ولی تو کشورهای ما همچی چیزی وجود نداره یونان میں بہت جگہوں پہ دیواروں پہ وہ پینٹنگ وغیرہ جو لکھتے ہیں لوگ اور ہمارے ملک میں ان جیسا ماحول اس طرح ہم لوگ نہیں کر سکتے اور في اليونان في كل شارع في كل طريق بتشوف في غرافيتي في كتابات على الحيطان ورسمات في بلدنا انه صعب تشوف هالشيء So yeah, this was too weird for me, to me, and I believe that this makes the city looks bad. Οπότε ναι, αυτό ήταν κάτι πολύ περίεργο για μένα να το βλέπω και κατά τη γνώμη μου είναι κάτι που κάνει την πόλη να φαίνεται πιο άσχημη. Είναι το μοζί που και αυτή την παραφορά και άλλα παράμε που μπορείτε να το αγαπήσω με αγαπήρε και με αγαπήρε και πόη شهر شرایط شهر به نظر خیلی زشت به نظر میاد میرے لیے بہت تجربہ اور بات جب میں نے دیکھا دیواروں پہ شاید تین لوگوں کے لیے کوئی میرے لیے بہت تجربہ اور بات تھی بالنسبه لنا فضل شيء بنشوف انه شيء غريب ومش متعودين عليه The other thing which was weird to me was the Greek language. Το άλλο πράγμα που μου έκανε εντύπωση ήταν η ελληνική γλώσσα. Μόζου βάλει και μόλις θα βάζει ως καρογερφόδο με ζαμάνι γιουνάμου. Μέρε τα ζωάβαρτ μπισρή πάτη έτσι και λόγω ζωάν ζωάν. Ήσχε πάρτο σούφτο γαρίπ, ήσχε καμάν φρινάνι ή λόγω γιουνανία. Like I had never heard this kind of difficult language. Δεν είχα ξανακούσει ποτέ μου μια τόσο δύσκολη γλώσσα. هیچ موقع یه همچین این همچین گونه زبان سختی تا حالا نشنیده بودم. پهله کبی نیشنا تا این جسم مشکل سخت زبان. و بین عمریش شوفت سمعت هک لغه صعبه و غریبه. They speak so fast and the first word which I learned was ne. It means yes in Greek. Οι Έλληνες μιλάνε τόσο γρήγορα και η πρώτη λέξη που έμαθα στα γενικά ήταν το ναι. Μάρτον Ιωάν, χέρι τόντ, βασαρή σώμα του κόμμαν τα παιδιν καλαμή και ο κυρεύ καλαμή είναι ναι. Οι Ιωάνοι λόγοι πολύ τέσεις μπάτ κρατάει, και ο πέλα αλφάς με είναι σικά τα ο ναι τα, και ουσικά μάτλαβε χά. Ο αλ κύριμα ταλέμτα, είναι η κύριμη τνάουν. But no in Dari, it means. Στη γλώσσα του Αφγανιστάν όμως τα νταρί, ναι σημαίνει όχι. Ναι, τα ζαμπόνι Ιουνανί Βεβανιέ, μπαλέντι μπορούσαν, βαλή τα ζαμπόνι Ιουνανί Αφγανιστάν, ναι, γιάννη, να. Γυρική, Ιουνανί με το ναι κα μطلب είναι χα, ορ Αφγανιστάν με νταρί με ναι κα μطلب είναι νεχί. Βελούγα νταρία, ναμ, βελούγητνα μαχνάχα, άξι Ιουνανί. نوبت به نجف رسید که از اولین تجربه‌هایی که در داخل یونان داشته برای ما صحبت کنید.
ابھی نجف کا بارے جس کے جو اس نے تجربات کے یونان میں ہم سے بات کریں گے غلط تحقیق نہ تجارب فل یونان نجف جب میں یونان میں نیا آیا تو پہلا فرق میں نے یہ دیکھا کہ ان لوگوں کا کلچر رسم و رواج اور ان لوگوں کا آپس میں ملنا جلنا اور آپس میں ایک دوسرے سے بات چیت کرنا بہت زیادہ مختلف ہے تو پرتی میرا پویر تھا تو سلّہ تھا اتنا ایم این آئی کا نہیں اب دے پوسلہ دی اتنا دے فرتگی کلتور ہے کہ دے فرتگی آد اور پیدو سلّہ تھا اولین چیزی که مورد توجهش قرار گرفت موضوع فرهنگ و رسم و رسومات یونانی بود. متفاوت بودنشون. ده اولی چی لفت نظری هون انه لغه مختلف الحضاره واللغه. اور دوسرا فرق یہ تھا کہ ان کی زبان جو ہے وہ مجھے بالکل بھی سمجھ میں نہیں آتی نہ میں بول سکتا ہوں ابھی تک اور سننے میں یہ بہت زیادہ اس میں فرق ہے اور اس میں کچھ ایسے الفاظ ہیں اس زبان میں کہ جو ہماری لینگویج میں ان کا الٹا مطلب بنتا ہے اور وہ بہت مزہ آتا ہے یہ سننے میں دے طریقے میں وہ ان نے اتنا نفتاد رہا دی تو پروتی فورا پو آکوس ہوتی نکی ایک لوس آئی تھا نے مکان نے دی پوسلہ دی پولی دیا فورتکا σε για μας και ήταν πολύ δύσκολες λέξεις μες στη γλώσσα και ήταν πολύ διαφορετικά δηλαδή δεν μπορώ να μάθω και αυτή τη στιγμή δεν έχω μάθει την ελληνική γλώσσα. Έτσι δεν κοιμάρω όσο μόνο ότι θα βάζω γάρο και ρωτώ ούτ ζαμπών Ιουνανί θα έρθω σωβάτη Ιουνανί ούτ. Είσαι καμία να πάτε νοδάρει ότι η λόγα σάρβα ούτε φύγα κελιμάτ ούτε ομαράτ σάρβα κτήρ αλέντα. اور میرے لیے سب سے حیران کن بات یہ ہے کہ یونان میں بہت زیادہ ہسٹری چھپی ہوئی ہے یعنی کہ بہت زیادہ قدیم چیزیں ہیں جو میں نے پہلے کبھی نہیں سنا زندگی میں اور یہاں آ کر دیکھا اور اس کے بارے میں اب اسٹڈی کرنا شروع کر دی میں نے تو پروتی فورا پو گئے کرنے دی پوسٹی دوست لادا اپارفن میں سن لادا اپارفن پولا دیادی ارکولوگیا کہ وہ دے نکس را دیادی اپنے رکھیا موضوع بعدی کہ مولد تھا واجوش قرار گرفته بود آثار باستانی داخل یونانه که خیلی زیاد و بسیار وجود داره و فی یونان بلفت نظر دائما و بشوف کثیر اثارات فيها أول شيء لما دخلت اليونان خاصة أسينا شفت هيك حسيت إنه مثل شوارع دمشق العاصمة السورية هيك ذكرنا بريحة الياسمين يعني. بروتا تنبيكا στην Αθήνα μου θύμισε την πρωτεύουσα τη δικιά μας τη Δαμασκό με τους δρόμους και που μυρίζει ιασημίν. اولین باری که داخل آتن اومد موضوعی که مورد توجهش قرار گرفت این بود که خیلی شباهت به پایتخت سوریه دمشق داره و بوی گل یاس میده پہلی دفعہ میں نے جب یونان میں قدم رکھا جو میں نے دیکھا تھا میرا مطلب یاد آ گیا میرے دارالحکومت کا جو دمشق میں ہے جو اس میں اس طرح کا خوشبو ہے جو اس میں سکتے ہیں وأيضا تشبه مدينة حلب في شوارعها القديمة وحارتها القديمة الشوارع الضيقة وفي يونان في شيء حلو كتير إنه في شيء اسمه مثل إنه هو بلد مش فقط أوروبي يعني آسيا أوروبي فينا نقول إنه في نس كأنه بتحسه نسه آسيوي ونسه أوروبي يعني بتحس حالك بسوريا متقدمة شيء جميل جدا فيها ككابي درومي باري درومي ثميزون تي أليبو τα σοκάκια και τα στενά. Και κάτι άλλο, ότι μοιάζει με άσιο ευρωπαϊκή πόλη, χώρα. Δηλαδή έχει κάτι το ασιάτικο
όπου στη Συρία έχει το ευρωπαϊκό στοιχείο πάνω της. Και αυτό είναι πάρα πολύ ωραίο, δίνει πάρα, κάτι πολύ ωραίο. Βάζιας, η Ομουνόβα που και πασκουτσό έχει του Γιουνάν, Σαλίβε, Σάρε, Αλάπαστος, βα... Βάζει ας κουτσοόχαμ, εμποτάρ, μποχολάτι και ας όσιο γερευτό σωτέ, βάλει παρά και ουρουπαϊ ναζδικέ. इधर के जो पुराना इमारत है इनको याद आता है अपने हलीम के शहरों की तरह और बहुत से शहर शहर भी है जो आशा से मिलते जुलते हैं एशिया से मिलते जुलते हैं حاسس انه الشعب اليوناني شعب بتحسه ديمقراطيين ديمقراطيين يعني ديمقراطي ودين يعني في فيهم متدينين وفيهم ديمقراطيين يعني هاي هاي جمال فيهم مو مثل مثل اوروبا بتحس انه في الدين يعني كثير متراجعين او مثل في سوريا في كثير متراجعين من الديمقراطيه في شيء يعني الحلو فيه التنوع يعني دائما متنوع في كل شغلاتها متنوعه يعني υπάρχει κάτι που μου αρέσει η ποικιλία στην Ελλάδα. Δηλαδή βλέπει ότι υπάρχουν πολύ πιστοί άνθρωποι, υπάρχει και δημοκρατία. Όχι όπως στη Συρία που περισσότεροι είναι θρήσκοι ή στην Ευρώπη που είναι άθιοι. Αλλά στην Ελλάδα υπάρχει ποικιλία σε αυτό το θέμα και αυτό κάνει πολύ ωραία ατμόσφαιρα. Η δική έχει χέρι τζάβο ατμόσφαιρα Ιουνάνο Παρασάβας και άντε είναι και το βοηθούν και με αρδόμε πεσίερ βοηθούνταρα και μοταγέταν με εταγωδό του φάσου που δεσμούν τώρα δημοκρασία βοηθούνταρα πέινεσουν και γεκ τάναβο και γεκ ραγκομιζίε κασάνι πέρι τζόμεν μη μιλέ. جوری نیست که مثل سوریه مردم فقط به دین نگاه میکنن یا اینکه بعضی از کشورهای اروپایی اصلا ارتباطی به دین ندارن تنوع در داخل کشور یونان وجود داره میرے لیے بہت جالب نظر ہے بہت مور ہے میرے لیے موضوع ہے کہ ادھر کے لوگ بہت زیادہ وہ ڈیموکریٹک ہیں اور جو ہمارے سیرے میں اس طرح نہیں ہے جیسا ہمارے سیرے میں بہت لوگ ایسے ہیں کہ مذہبی لوگ کے مذہبی شدت پسند جیسے ماحول رکھتے ہیں مگر ان لوگوں میں سے بہت زیادہ ان کا فرق ہے والاجمل من كل هالشيء انه في في شيء هون مع انه الدوله عم تعايش انه ازمه اقتصاديه وما فيها خاصه الحكومه فيها ضعف يعني ما بتلاقي شيء اسمه رشوه يعني ما فيك ترشي سوريا اذا يعني هون اذا بترشي شيء حدا بتصير لشخصيته يعني جريمة بس بسوريا إذا بترشي حتى رئيسة الجمهورية بتركب عليه كاتب مارس εδώ στην Ελλάδα ότι εδώ είναι έγκλημα του να δίνεις λεφτά σε κάποιον να σου κάνει ρουσβέτη σε κάποιον αλλά στη Συρία και να δώσεις ακόμα στον πρόεδρο της Δημοκρατίας θα τον κάνεις ό,τι θέλεις. Ναι, Ιωνόν, άρτο Γιόρνες όμως αγέρα πεκιάσει ρεσβέ για μπόσβέτη. ولی در سوریه حتی شما اگر رشوه به رئیس جمهور بدی هر سال که دلت بخواد انجام میره لی بہت تجربہ اور بعد جب یونان میں لوگ ایک دوسرے کو جب رشوت دیتے ہیں تو میرے خیال میں بہت بڑا جرم ہے ہمارے ملک سیریا میں اگر آپ وزیر اعظم کو بھی رشوت دے دیں تو آپ کے لیے کچھ بھی نہیں کرے گا والاجمل من كل هالشيء انه في هيك منظمات حلوه مثل منظمه حقوق طفل بتجمع هيك شباب مثلا حلوين من بلاد مختلفه مجتمع هيك بنحكي بنعطي اراء بعض وبنفهم اراء بعض وبتساعد الواحد انه يحكي كل شيء موجود عنده يعني هذا الفرصه كي كاتي اوريو بي بارك في سنلادا ان اورغانوسي سو بوس تو ديكتيو يا تا ديكيو بو تو بيديو που δίνει ευκαιρίες σε ανθρώπους από διαφορετικές χώρες να συναντιούνται, να μιλάνε, να πει καθένα τη γνώμη του, τις απόψεις του, τις ιδέες του και αυτό είναι πάρα πολύ ωραίο. Και η δική και μόνο τα άτσο τζόλεβη καρόν και δευτέ είναι που δίκε του Ιουνάν οργάνου είναι χερβουσία εργοτζούτα. Μισε αμήν οργάνε παρέχουγουρ που δακόν και για να παρνομήρου και ασκήθμιδε τζαβνόμοι εν τζο παρέχοντασουν σοβάτ μικόναν, ναζέρεσουν μικιάν, ιδάσουν μικιάν και παρόλ یہ میرے لیے بہت خوشائند بات ہے جیسے کہ لوگ بچوں کے حقوق کے بارے میں بات کرتے ہیں بچوں کے بارے میں حقوق دیتے ہیں جیسا کہ ہمارا یہ دیکھتے ہوئے جو ہم لوگ اکٹھے ہوتے ہیں بات کر رہے ہیں یہ میرے لیے بہت خوشائند بات ہے بہت اچھی بات ہے Goodbye!
الان به سمیرا گوش میدین چی میخواد درمون بگه؟ ابی سمیرا سے سنو گے کیا ہمارے سے بات کریں اور الان سوف نستمع الى سمیرا. چیزی که توی یونان برای من جالب بود اینه که به طرز پوشش یا همون اعتقاداتی که مردم آسیا دارن احترام میذارن. افتو پویتن ایدی پوشی اکو ارشین الادا اوتی اخون سرواز ما بروش تو دیشیمو تو مسلمانوش ارشین الادا. میرے لیے بہت تجربہ اور بات ہے کہ لوگ ہمارے ہم لوگوں کا بہت احترام کرتے ہیں جیسے کہ ایشیا کے لوگوں کو مطلب اسلام کو وليش حلو في يونان بشوف انه بيحترموا لبس المسلمين چون توی کشور آسیایی ما میبینیم مثلا خیلی مشکلات زیادی هست خصوصا برای خانما خاطر حجابشون خاطر پوششی که دارن خیلی بهشون توهین میشه یا مثلا تمسخرشون میکنن ولی اینجا چجوریه اینجوری که هر کسی هر جوری که دوست داره اونجوری که میخواد زندگی کنه چون ما یه دفعه به دنیا میایم همون جوری که دوست دارم میذارن زندگی کنم و یه آزادی خاصی به هر فردی میدن. این بدیش اسلامی کش خورش نیستش تو دیشیمو این اینا اپیشیمو کم کمیش تو تو پرابیاسی تا بومشه نا تو میلیش عشقی ما اینا تو کوریدفشونه الا این بدی ادو شین الاده پرکی الافتریا που δίνουν την ελευθερία σε καθένας να ό,τι θέλει όπως θέλει να ζήσει, όπως θέλει να φορέσει τα ρούχα του και να μην του πειράξει κανείς. Ισλάμι μουλκού με πολύ ζάδα φάρχε γιατί και Ισλάμι μουλκού με ιτζάπ κορτέ ούς και جب وہ نکل جاتے یا روڈ پہ مطلب لوگوں کو بہت زیادہ وہ تا دیکھتے اس کو بات کرتے ہیں کہ یہ پہنا ہے کہ وہ مطلب ادھر یورپ میں جیسا نہیں جیسا انسان کو بہت زیادہ آزادی میسر ہے ادھر آزاد گھومتے ہیں جیسا کہ انسان ایک دفعہ پیدا ہوتے ہیں اور ایک دفعہ مطلب اس کو آزادی ملتا ہے اسی طرح ان لوگوں کے پاس بہت زیادہ آزادی ہے اور آزادی بھی ہونا چاہیے ہر انسان کے پاس لانو فی یونان فی دول اسلامیہ فی لبس رسمی والبتعدى عليه فی له عقاب او بيسمع كلمات مش حلوه من الناس بس في اليونان في حريه الواحد بيلبس اللي بيقول بده اياه لبس اسلامي او مش اسلامي او اي شيء في حريه خاص شخصيه وما حدا بيتعدى عليها ان شاء الله بس دیگه که واسه من جالب بود و همچنین خوشایند بود این بود که از آثار باستانیشون و بناهایی که دارن خیلی خوب محافظت میکنن یعنی مراقبتشون خیلی خوبه توجهشون زیاده چون این آثار و این باستان باید بمونه نسل به نسل ادامه پیدا کنه یعنی تاریخ باید برقرار باشه نباید گم بشه چون میبینیم که آسیبای زیادی توی کشورهای سیئی به تاریخشون زدن آثار باستانشون خیلی رو نابود کردن ولی اینجا خیلی خوبه وقتی آدم توی این شهر قدم میزن شهراته احساس میکنی داخل تاریخ یعنی هر قدمی که برمیداری انگار یه صفحه از تاریخ رو داری ورق میزنی و این خیلی خوبه کاتی آلو پو این اتیپوشیاتور شن الارد افتو پو پروشتون پارا پولی کالا تاریخیه دوش το οποίο αυτά τα αρχεία είναι κάτι μέσα στην ιστορία που πρέπει γενιά με γενιά να γυρίσει και όλοι να ξέρουν την ιστορία της χώρας τους. Αυτό το πράγμα δεν υπάρχει σε άλλες χώρες, μπορεί να μην το προσέχουν, μπορεί να το χαλάνε πολύ εύκολο, αλλά εδώ φυλάνε τα αρχεία και κρατάνε την ιστορία ζωντανή. میرے لیے بہت خوشائن بات ہے اور میرے لیے تجربہ اور بھی ہے کہ لوگ ادھر یونان میں بہت زیادہ آثار ہے جو پہلے زمانے میں تھا یہ لوگ ان کو بہت زیادہ اس کا خیال رکھتے ہیں جیسا کہ ہمارے ملکوں میں ایشیا میں اس طرح نہیں ہے اس کا مطلب ہے کہ آثار کا مطلب آثار جو قدیم جو ادھر ہوتا ہے کلچر کے بارے میں مطلب جیسا کہ ہر ورق کو اس طرح کہتے ہو چنتے ہو اسی وجہ سے ان لوگوں کا بہت زیادہ ہوتا ہے آثار کے بارے میں اسی وجہ سے ہم لوگ اس کا بہت دیکھتے ہیں من الأشياء اللي عجبتني في اليونان إنه اللي بيهتموا في الآثار والآثار بتمر من جيل لجيل وهيك الأجيال تعلم الحضارة تعلم الحضارة بتعلم تاريخ أجدادها بدون ما حدا يأثر ويدمر الآثار فيها. Άλλη μια εκπομπή του Ράδιο Κραλίδα έφτασε στο τέλος της. Είναι οι δημοσιογράφοι, δίνω ραντεβού για την επόμενη φορά. Μπορείτε και ζάπτε ραδιό ή ραδιό Βασεντάκ τάμουν σου.
بچه‌ها قرار می‌ذارن برای سری بعدی دور هم جمع شن. دوسری دفعه برای دیگه بودی که تام ختم ہو گیا اسی موضوع دوسری دفعه بات کریں. و هلا خلصنا الصحفيين الشباب خلصوا لقائهم اليوم وبنتقوا في لقاء جديد.